خىتاي ھۆكۈمىتىنىڭ سىياسىي ۋە دىنىي ساھەدىكى ھەقلەرنى ئاياق ئاستى قىلىش قىلمىشىنىڭ ئەڭ يېڭى ئەھۋالىغا قاراپ چىقىش ئۈچۈن، 10-دېكابىر كۈنى ئامېرىكا دۆلەت مەجلىسى قارمىقىدىكى ئاسىيا، تىنچ ئوكيان ۋە كېڭەيمىچىلىكنىڭ ئالدىنى ئېلىش كومىتېتى مەخسۇس گۇۋاھلىق بېرىش يىغىنى ئۆتكۈزدى. دەسلەپتە شەرقىي تۈركىستاندىكى لاگېرلار مەسىلىسىدە نوپۇزلۇق ئالىملاردىن بولۇپ قالغان گېرمانىيەلىك تەتقىقاتچى دوكتور ئادرىيان زېنز سۆز قىلدى. ئامېرىكىدىكى كىشىلىك ھوقۇقنى كۆزىتىش تەشكىلاتى خىتاي بۆلۈمىنىڭ مۇدىرى سوفى رىچاردسون خانىممۇ بۇ قېتىملىق گۇۋاھلىق بېرىش يىغىنىدا سۆز قىلدى. ئۇيغۇر گۇۋاھچىلىرىدىن فىرقەت جەۋدەت ئۆزىنىڭ شەخسىي كەچۈرمىشلىرىنى خىتاي ھۆكۈمىتىنىڭ چەت ئەللەردىكى ئۇيغۇرلارغا ھەمدە ئۆزىگە قانداق تەھدىتلەرنى سېلىۋاتقانلىقىنى قىسقىچە بايان قىلىش ئارقىلىق، نۆۋەتتە شەرقىي تۈركىستاندا لاگېرغا قامالغان ھەمدە ھەر قاچان لاگېرغا قامىلىش گىردابىدا تۇرۇۋاتقان ئۇيغۇرلارنىڭ، شۇنىڭدەك چەت ئەللەردىكى ئەركىن دۇنيادا ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ رېئال ئەھۋالىنى يىغىن ئەھلىگە يەنە بىر قېتىم تەسۋىرلەپ بەردى. بولۇپمۇ ئۇيغۇرلار دىيارىدا نۆۋەتتە كىشىلىك ھوقۇق دېگەندىن قىلچىمۇ ئېغىز ئېچىش مۇمكىن بولمايدىغان بىر ۋەزىيەتنىڭ شەكىللىنىپ بولغانلىقىنى ئالاھىدە تەكىتلىدى. تۈركىيە سائادەت پارتىيىسىنىڭ مۇدىرى تەمەل قاراموللا ئوغلى تۈرك ۋە مۇسۇلمان دۇنياسىنى خىتاي ماللىرىنى بايقۇت قىلىشقا چاقىردى. پارتىيىنىڭ مەركىزىدە كۈن تەرتىپتىكى مەسىلىلەر ھەققىدە سۆز قىلغان قاراموللا ئوغلى ھۆكۈمەتنى تەنقىد قىلدى ۋە شەرقىي تۈركىستاندىكى زۇلۇملار ھەققىدە توختالدى. ئۇ تۈركىيە ۋە ئىسلام دۇنياسىنىڭ خىتاي ماللىرىنى بايقۇت قىلىش پائالىيىتى ئۆتكۈزۈپ، خىتاي ماللىرىنى جىددىي شەكىلدە بايقۇت قىلىش كېرەكلىكىنى سۆزلەپ، مۇسۇلمانلارنى خىتاي ماللىرىنى سېتىۋالماسلىققا چاقىردى. ئۇ تاكى خىتاي بۇ زۇلۇمنى توختاتمىغۇچە، خىتاي ماللىرىنى سېتىۋالماسلىق لازىملىقىنى تەكىتلىدى. ئابدۇللا كودامان باشچىلىقىدىكى تۈرك ھەيئىتى گېرمانىيەنىڭ دۇيسبۇرگ شەھىرىگە جايلاشقان شەرقىي تۈركىستان مەدەنىيەت مەركىزىنى زىيارەت قىلدى. شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيە مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش تەرىپىدىن قىزغىن كۈتۈۋېلىنغان ئابدۇللا كودامان ئەپەندى ئاممىۋى تاراتقۇ ھېسابىدا مۇنداق دېدى: شەرقىي تۈركىستان مەدەنىيەت مەركىزىنى زىيارەت قىلدۇق. ئۇيغۇرلار ئۇچراۋاتقان زۇلۇمنى بىرىنچى قولدىن ئابدۇجېلىل ئەپەندىدىن ئاڭلىدۇق ۋە پىكىر ئالماشتۇردۇق. رەببىم ئۈممەتنىڭ قانىغان يارىلىرىدىن بىرى بولغان شەرقىي تۈركىستاندىكى قېرىنداشلىرىمىزغا ئەركىنلىك، ھۆرىيەت نېسىپ قىلسۇن. خىتاي دۇنيادا مۇخبىرلار ئەڭ كۆپ قاماققا ھۇجۇم قىلىنىدىغان دۆلەت بولۇپ باھالاندى. 11-دېكابىر كۈنى مەركىزى نيۇ يوركتىكى مۇخبىرلارنى قوغداش كومىتېتى ئېلان قىلغان يىللىق دوكلاتقا قارىغاندا، ئۆتكەن بىر يىل مابەينىدە دۇنيا مىقياسىدا قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغان مۇخبىرلارنىڭ سانى 250 نەپەر بولۇپ، ئۇلارنىڭ 48 نەپىرى خىتايدىكەن. خىتايدا قاماققا ھۆكۈم قىلىنغان مۇخبىرلار ئاساسەن دۆلەتنى پارچىلاشقا ئۇرۇنۇش، ھاكىمىيەتنى ئاغدۇرۇشقا قۇتراتقۇلۇق قىلىش بىلەن ئەيىبلىنىدىكەن. مەزكۇر ئورگان دوكلاتتا خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاندا كەڭ كۆلەملىك تۇتقۇنلارنى قانات يايدۇرۇۋاتقاندىن كېيىن، مۇخبىرلارنىڭ ئاساسلىق زەربە نىشانى بولغانلىقىنى تەكىتلىگەن. دوكلاتتا خىتايدىن كېيىن سەئۇدى ئەرەبىستان، مىسىر ۋە ئېرىترېيە قاتارلىق دۆلەتلەر تىزىلغان. بىرما رەھبىرى سۇ كى خەلقئارا سوت مەھكىمىسىدە دۆلىتىنى ئاقلاپ، ئەسكەرلىرىنىڭ روھىنگا مۇسۇلمانلىرىغا قالايمىقان كۈچ ئىشلەتكەن بولۇشى مۇمكىنلىكىنى، لېكىن ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بارمىغانلىقىنى ئېيتتى. بىرمىدە ياشايدىغان روھىنگا مۇسۇلمانلىرىغا ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بارغانلىقى ئەيىبنامىسى بىلەن گوللاندىيەدىكى خەلقئارا سوت مەھكىمىسىدە سوتقا چىققان بىرما رەھبىرى سۇ كى بىرمىنىڭ ئاراكان مۇسۇلمانلىرىغا ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزگەنلىكىنى ئىنكار قىلدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ۋە نۇرغۇنلىغان خەلقئارا كىشىلىك ھوقۇق ئورگانلىرى بىرمىنىڭ روھىنگا مۇسۇلمانلىرىغا قاراتقان باستۇرۇشلىرىنى ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ تەسۋىرلىگەن ئىدى. ئامېرىكا كېڭەش پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتى سۈرىيەنىڭ شەرقىي شىمالىدىكى ھەربىي ھەرىكەت ۋە رۇسىيەدىن S-400 مۇداپىئە سىستېمىسىنى سېتىۋالغانلىقى سەۋەبلىك تۈركىيەگە ئېمبارگو يۈرگۈزۈشنى تەشەببۇس قىلغان قانۇن لايىھىسىنى ماقۇللىدى. بۇ لايىھە ترامپقا بېسىم چۈشۈرۈپ، تۈركىيەگە قاراتقان مەيدانىنى قاتتىقلاشتۇرۇشنى تەلەپ قىلىدۇ. تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكى چاۋۇش ئوغلى ئامېرىكىنىڭ بۇ قانۇن لايىھىسىنى ماقۇللىشىغا قاتتىق نارازىلىق بىلدۈردى. ئۇ تۈركىيەنىڭ بۇ ھەقتە مۇزاكىرە ئېلىپ بېرىۋاتقانلىقىنى، ئىنجىرلىك بازىسىنى تاقاشقىچە بولغان تۈرلۈك تەدبىرلەرنى قوللىنالايدىغانلىقىنى ئېيتتى.